اجرڪ ويڙهي ڪلهن کي، اجرڪ ويڙهي ڪلهن کي ۽ سنڌي ٽوپي پائي سٻاجهڙائو سنڌي توکي سلام آهي، توکي سلام آهي، توکي سلام آهي. ديسي دڙي سر ايم سرور ماروي علي سرتن سان ڪري سينڌ سفر دلو کڻي ڪڇ ۾ وهي سرتن سان سگر ويري ڏي ويٺو واٽ تي ور جهڪو اٺ عمر کڻي اي چوڪ ۾ ڪري زوري هو زبر مهارون تل مهين جون سو اساريون اتر پري پٺيڙي پر ڀات ٿي هئي ڪوٽ اندر ماروي چيو عمر کي تون منهنجو ڀاء تنهنجي ڀيڻ وڏو ڪيو ڪار مالا تڙي ماڙيون پر ڪوٽ ڪونگرا کائيندو ڪلر اسان جي لڄ لطيف تيز ڦٽائيندي ڀر مري ويندس لي محمد علي چوي انهي افسوس اندر. پر خان ڏيندو قبري اداڙي موٽيو وڃان ملير ۾ الا. انشاء الله هي سنڌ صدين کان آهي 5000 سال پراڻي سنڌ آهي هن سنڌ جي ساڳ ٽوپي اجرڪ ۽ هنر جيڪي آهن ڀرت رليون جيڪي آهن هي پراڻي رسم آهي جيڪا هي اسين عيد وانگي سچي مڃو ته ڪل اڄ اسان جو پروگرام هو رات کان اسان ستا به ڪونه هئاسين جي عيد تي اسين ڪي ٽينشن ۾ هجون ڪپڙا سبراياسين اجرڪون ورتيوسين انهي ڪري هي عيد کان به جيڪو آهي سو ڀلو ڏينهن آهي، هندو مسلمان ڀائرن وانگي رهون پيا. عجيب ڇوڪري عجيب ڇوڪري هئي حور يا پري هئي ڪا مشڪ جي ڀري هئي حور يا پري هئي ڪا مشڪ جي ڀري هئي غريب هئي ضرور پر عجيب ڇوڪري هئي عجيب ڇوڪري هئي حور يا پري هئي. ڪم ڀلو ٻڌاء اڃا ڪو ٻيو ڪم ڀلو. مڙس آ اوطاقي ڀلو، مڙس آ اوطاقي ڀلو، سڄڻ آهي ساقي ڀلو، برهه هجي باقي ڀلو، لٻاري کي لم ڀلو، چي اڃا ٻڌاء ٻيو ڪم ڀلو. آخر ۾ چئي ٿو، سهڻو آ ستار ڀلو، پرور سان آ پيار ڀلو، نبي آ نگدار ڀلو، سوئي آ سردار ڀلو، ٻانهين ٻانهي ٻار ڀلو، عشق جو آثار ڀلو، دلبر جو ديدار ڀلو، اکين ۾ خمار ڀلو، ٻيو نه پڇجان ڪم ڀلو، اهو اٿئي ڪم ڀلو، اهو اٿئي ڪم ڀلو. ائين پيو راتو ڏينهن لڇندين، جڏهن ساٿي نه هوندئي ساڻ، مون کي ڏاڍو ساريندين. ٻڌي موت منهنجي جو ڄاڻ، مون کي ڏاڍو ساريندين. اچي مون کي پهرائي تون کفن، ڪري پنهنجي هٿن سان دفن. آئون وري نه ايندس هاڻ، مون کي ڏاڍو ساريندين. ٻڌي موت منهنجي جو ڄاڻ، مون کي ڏاڍو ساريندين. ڪري ياد پراڻا پيار، تون ڏاڍو روئيندين پرياڙ. توسان سنڌڙي چاء آ منهنجو. توسان سنڌڙي چاء آ منهنجو، سنڌي سڀڪو ڀاء آ منهنجو، توسان سنڌڙي چاء آ منهنجو. تو ۾ رهي جو تو لاء سوچي، تو ۾ رهي جو تو لاء سوچي، اهو ئي آخر ڀاء آ منهنجو، توسان سنڌڙي چاء آ منهنجو، تو ۾ رهي سو ڀاء آ منهنجو. بهترين نعرو ڏنو جنهن تي عمل ڪندي اڄ هي سڄي سنڌ جيڪو آهي جهرڪي پئي آهي سڄي سنڌ جيڪو آهي اهو ثقافت جي رنگ ۾ رنگي پئي آهي ۽ سنڌ ٽي وي جا اسين انتهائي بهترين ٿوريدار آهيون انتهائي گهڻا ٿوريدار آهيون جنهن ههڙي ننڍڙي جهڙي ڳوٺ ۾ اچي اسان کي مان ڏنو ۽ پروگرام ڪيو. جنم لئه وچن ٿو ڪريان هن جنم هن جنم لئه وچن ٿو ڪريان مان جتي به هجان مان جتي به هجان او سنڌ تنهنجو ٿيان.